Salam alaikum, Azoul Filaoun, Matahalid, bonjour les amis, bonjour aux abonnés et bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. J'espère que j'espère que tout le monde va bien. Inch'Allah Rabbi yahfad bladna min awbash ou yahfad bladna min al-baqar al-wahshi, c'est-à-dire les gnous, ou yuq'adu ba'ad alina. La vidéo t'a vous avez sûrement regardé ma dernière publication. Si vous ne l'avez pas fait, je vous invite à le faire si ça vous intéresse. Par rapport à l'article que j'ai posté, article shkoupistani, les kharij, yani qtebsoum, les shkoupistani l'ont pas inventé, qtebsoum des déclarations de le président directeur général de la société espagnole Naturgy, le grand géant gazier espagnol. Donc, كما يقول لكم على بالكم الجزائر سينيات elle a reconduit, elle a fait un avenant au contrat de fourniture de gaz, un avenant de contrat de fourniture de gaz qui a déjà existé, c'est-à-dire حنا كنا كما يقول لكم c'était prévu de les fournir en gros حتى 2030 de toute façon, بصح داروا un avenant كما يقول لكم pour sécuriser de leur côté les Espagnols, pour sécuriser leur approvisionnement gazier. على بالكم الغاز درت لكم فيديوهات, درت لكم مقالات avec preuves, درت لكم des publications sur cette chaîne باش نفهمكم بلي الغاز هو مستقبل الإنسانية à peu près حتى 2050. هذه نحبوها ولا نكرهوها. C'est-à-dire كاع les annonces اللي تسمعوهم que vous êtes en train d'entendre, d'être comme les preuves, d'être comme même des vidéos, tu as des centrales soi-disant d'énergie renouvelable shkoupistanaises, où ils smatum la bouche du directeur du site, où ils c'est-à-dire le rendement élec produit par les panneaux convergents ne peut pas être possible sans la pointe de gaz, c'est-à-dire Blairez, l'insania est condamné. Les déclarations le PDG de Total, le gaz va faire partie, c'est-à-dire imaginez-vous, c'est-à-dire prolonger, alors on va faire partie de notre package d'énergie renouvelable à partir de 2030, c'est-à-dire la nabad, mais elle dans 10 ans, Inch'Allah. 2030 à 2050, l'insania va s'arracher les cheveux. Les gens, les pays d'où elles vont s'étriper, les pays vont se bouffer entre eux pour le gaz. Le gaz هو المستقبل. وعلاه الغاز هو المستقبل. الاستعمال تاعو سهل. La maintenance تاع le réseau تاعو est moins coûteuse que la logistique pétrolière en elle-même. اللي فيها كيما يقول لكم des dangers multiples. نعطيكم comme un exemple. Un pipeline qui est percé de gaz, avec le fluide يخرج, vous coupez les arrivées, vous coupez les départs, تخليوه يخرج vers la nature, même إذا خرج من الطبيعة ما يخلفش خسائر, à part إذا franchement, à part s'il y a eu explosion. Mais sinon, ما تصراش une explosion, تصرا juste une fuite, ما كاش مشكل. Par contre, pétrole يخرج للطبيعة, الأضرار ou les répercussions sur la nature, là, نعرفوها. Ça marche donc. On a des pétroliers percés à l'époque où des marées noires gigantesques. Le pipeline l'Israël, le sud algérien récemment, c'était très limité. Mais quand même le point où il y a eu la fuite. Le gaz en tant que combustible, quand tu l'utilises comme combustible, les émissions de CO2 terre sont quasi, même pour le Chili existante, elles sont là. Ça reste un hydrocarbure, c'est-à-dire fait un taux de carbone d'afel. Ça reste très restreinte et limitée et quasi inexistante. D'accord? Quand on prend, il y a l'équivalent en poids à la tonne d'un hydrocarbure liquide, c'est-à-dire vous prenez du gazoil ou de l'essence ou la pétrole, ou le fuel ou la ça marche pas. Donc le bilan carbone est positif, l'utilisation entre guillemets est simple et
moins coûteuse. النقل تاعو ساهل كيف entre guillemets. Quand je dis ساهل ماشي هذه ماشي تيو ولا قرعه que tu renverses. Il y a quand même des installations. Mais la maîtrise d'ouvrage, la maîtrise des risques et tout est moindre par rapport au gaz, par rapport aux mahrouqat liquides. Ça marche les kharjin من pétrole. Donc c'est pour ça que l'insania, comme tu vois, واش صار بين الترك وبين لا غريس في الباسان غازيي هذاك في لي زو تيريتوريال تاعهم. شفتوا التوتر اللي صار بين مصر والترك، راهم متاكلين على ليبيا. الحرب اللي راهي صاريه بين اذربيجان الاذربيجان واسمهم الارمن لي زارمينيا، كيف قضيه تاع قادوس. المهم وين تلقاو بؤر توتر c'est-à-dire un point de trouble في الموند، عرفوا بلي كاين قادوس تاع غاز راح يجوز من تما. سي اوتوماتيك باسكو علاه كي ديتيان سيت ريشيس لي بيي اللي جوز منهم هاد لا ريشيس ولي بيي كونسوماتور هما جينيرالمون اوروبا، عنده دي كلي وعنده دي لوفيي باش تولي قوه. داكور. وعلاه انا شخصيا راني ندد وراني نطالب ونحارب في هذا الحرب، باسكو حرب في هذه القناه باش نحيو هذا المفتاح لشكوبيستان. شكوبيستان حطيناه شغل نو اونيتي لي بروبريتير، حطيناه غارديان سو كونترا، كان عنده سي دي دي، عندهم سي دي دي حتى ل 2021. هذاك المفتاح سي او كي ديتوني لا كلي مالغري كو توا تو سوا بروبريتير، بصح ما تقدر دير والو، هما اللي كان عندهم المفتاح. ستادير كان عندهم نقاط الضغط، باسكو لو نون دو بايب كي ترافيرس لور بيي فو دون ليكسبليكاسيون. واسمو مغرب اوروب، ما اسموش الجيري اوروب، مغرب اوروبا، ستادير المغرب لوروب، الوغ كو لو برودوي تاعنا والمستهلك هما اوروبيين. بصح المروك دخلت في ليكواسيون هذه، عندهم مفتاح. ستادير ما تقدرش الجزائر دير اربع تحركات جيو استراتيجيك جيو بوليتيك تو سكو فو فولي، باسكو المروك تقلقوا يغلق le pipe. Vous allez me dire jamais salat. Effectivement jamais salat, parce que la diplomatie algérienne a été très prudente, très prudente, ou قعدت toujours dans les clous pour éviter d'aller au conflit. مع الشكوبيستانيين. سمعتوا l'affaire تاع القنصل اللي سبنا، l'affaire تاع malheureusement تاع حسن II, l'exigence de visa. Comme je vous l'ai expliqué, parce que les travaux étaient lancés, où les chantiers ont été financés, préfinancés, où les contrats ont été signés. C'est-à-dire لو كان هذاك الوقت زروال بالازمه اللي كانت في الجزائر ينوض تشقلاله مع شكوبيستان يقول لك اربيتراج انترناسيونال، سينيت معايا كونترا تاع 25 سنه où tu as rompu ce contrat. Donc tu dois me payer, imaginez-vous, هذاك ce que tu devais me donner en droit de passage, تعطيهم لي en argent. C'est-à-dire ça fait l'équivalent de 2 milliards, ou là pratiquement entre 2 milliards et 3 milliards de dollars لو كان عطيناهم تعويضه لشكوبيستان. اسكو نسمحوا لنفوسنا نديروا هذا الشيء؟ Je pense que c'était une sage décision de Zarwal à l'époque, malgré que ça ne soit pas Zarwal qui a négocié هذاك الكونترا. هو كي جا لقاه محطوط كلش تسينيا كلش ديسينا وكلش a été mis sur les rails. Ça marche حبابنا. يعني on va essayer, je vais essayer de réexpliquer للناس الجدد اللي جاوا القناه. ما تطرحوليش بزاف اسئله باسكو عييت. Revenez en arrière, les publications, les anciennes vidéos, les titres sont explicites et parlent d'eux-mêmes. Après le titre, donc la vidéo avec, vous allez avoir guère les renseignements. À un moment donné, حبابنا sur la chaîne ils peuvent la tester. Le can شفتوا guère les vidéos. Mais les بديت ندير les vidéos على le sujet تاع les hydrocarbures. هذيك la soi-disant gratuité تاع الغاز اللي كنا نعطيوها لفرنسا. اليومنا هذا راه كاينوا 30 ولا 40 فيديو. لو كان تبعوهم كاع تفهموا الفيلم. شوف لافيش تفهم الفيلم. كما يقول لكم لا بيل الجيري. دونك قلت لكم c'est-à-dire indirectement sans le vouloir من نية حسنة من شاد لي في هذاك الوقت من باب الجوار، حسن الجوار والعلاقات. قلت لكم ايتي ريشوفي يعني تحسنت العلاقات، حدود تحلت تيتو. قال لك معليش جيراننا ياكلوا معنا كيما راهم ياكلوا معنا التوانسه. مالوغوزمون واش صرا من بعد؟ ليكزيجونس دو فيزا، التوترات الدبلوماتيه، الاعلام هبط، دخلوا للكونسولا طلعوا لفوق هبطوا لكم الاعلام. ما تنساوش هذه النقطه هذه.
acte de guerre normalement حرب هذه acte de guerre diplomatique, c'est-à-dire rupture des relations diplomatiques والتصعيد في الحدود. l'Algérie ne pouvait pas le faire. avec قلت لكم وعلاه تصعد arbitrage international تعطي ملايير لشكوبيستان. mais maintenant ربي سبحانه وتعالى malgré هذه الغلطه اللي صارت عطانا une seconde chance pour nous refaire اللي راهي جايه le premier trimestre 2021. c'est-à-dire عطاك la chance pour licencier هذا الخدام هذا لو غارديان اللي عطيت له انت المفاتح تاع الرزق تاعك باش تحاوزوا من الباب الواسع ولا ترميه من الطاقه تخرجوا من ليكواسيون هذيك c'est-à-dire يولي ما il ne pèse plus énergétiquement مع اوروبا. imaginez-vous الضربه القاضيه للمخزن وللمخنز وللاوباش وللبقر الوحش. imaginez-vous c'est-à-dire l'Europe كي تولي دير لي كالكول تاعها استراتيجيك مع البلدان وين يجوزوا هاد القوادس. وعلى الترك ما يقدروش يهضروا معاه بزاف وعلى لوروب راهي ما قادرش باسكو كاين لو تركي ستريم كاين القادوس اللي جاي من ازربيجان زوج قوادس جايزين جاي من الروس وقادوس جاي من لا مير نوار من الروس. ستادير عنده 4 قوادس كي رولي ليطاليا ا مومون دوني ويرولي لالمان ويديسباتش لوروب دو نور. وعلى الترك عنده هاد ميزان القوه باسكو عنده المفتاح مالغري ما عندوش الغاز. ستادير دخل في ليكواسيون هادي انرجيتيك. نضمن لكم لو كان جا ما دخلش في هاد ليكواسيون لو كان اوروبا دارت التصعيد وخرجوه من لوطون داروا معاه يعني المحال. اردوغان يجوي ويبروفيت دو لوكازيون هادي باسكو على بالو بلي حاكمهم بلي بي تي يو دو غاز كي ترافيرسون بي سا مارش. حنايا لا ميم شوز ستادير شكوبيستان نورمالمون ما يدخلوش في الفيلم دخلناهم في الفيلم صافي 25 ans راهم يلعبوا ضدنا. هذه النقطه لازم يفهموها الجزائريين. وعلى الدبلوماسيه الجزائريه دي فوا اي ريستي ستويك دي فوا ما هضرتش دي فوا والشعب مقلق ميم انا كنت نتقلق ابخي نتراجع نفسي ستادير لا ريزون برون لو دوسو جو مدي ايفيكتيفمون ما نقدروش تغلط يغلق عليك الغاز. صارت في تاريخ الانسانيه تغلق عليك الغاز. شفاو القضيه بين الروس يعني لا فيدراسيون دو روسي واسمها والاوكران. الاوكران تشفاو هذيك القضيه غلق عليهم القادوس. صارت دو فوا لي اون بلان ايفير لي زابروفيزيونمون تاع نور اوروب حبست لا بولون بلجيكا بيبا يعني صرا يعني مشكل كبير حتى وين من بعد يعني صار التصعيد بين الروس والاخر بعد عاودوا لافير تعاود تحلت على لانترفونسيون دو لالمان بعد عاودت غلقت القادوس ومن بعد لا كريمي. سيتادير كي تكون عندك بلاد قد بواطه شمه اللي ما عندهاش علاقه بالفيلم ما نو برودوي با دو غاز دخلها انت في الفيلم وتعطي لها هذه القوه القاضيه وتعطي لها هذا اللارم فاطال صديق تولي هي كي ديتيا لا فان تغلق وتحل. اسكو حاجه مليحه صديق اللي عنده كما يقول لكم مبرر يقدم نفسه. ايماجين ميم خوك ولا صاحبك ولا خوك يولي هو لو تيوتور تاعك هكذا نتايا نفحت لك تقول له جيستيم راني نصرف بزاف و جو جير مال مون ارجون تعطي لصاحبك ولا لخوك ولا جارك تشوازي ان تي فوازان ميم سي لي سامباتيك تقول له جو تو سيني ان توتورا نتايا تو جير تو مي بيان ونتايا تعطيني الدراهم ونعطيك الكارت بلو والشيكي تاعي وكاع صوالح. اسكو حاجه مليحه بالك ا مومون دوني فا تو جيري تي كونت اي تو يا با دو سوسي بصح تنوض معاه المشاكل ولا يترجل ولا تتزند هو اللي مد لك المصروف. اسكو تقبل صدي المصروف تاعك مصدر العيش تاعك نو ديبون با من كتافك نتايا يولي ديبون دو طون فوازان ولا طون فخير ولا دو طون كوبان ولا دو كي تو لا يصيب بنادم على بنادم. هذا كنا نقولوها زمان انا عندي ان امي تري بروش الله يذكره بالخير تاعي واحد نهار لقى تري بون افير ان بيان ايموبيلي شباب كان حيشريه. Le bien immobilier faisait partie d'un ensemble immobilier qui appartenait à une famille. Avec la famille Trasmo, où le tracé où il y avait plusieurs maisons. Où le tracé Tadior, dar li elle était
à un prix très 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 intéressant. Dar Shabba, terrain Shabab et tout. Mais voilà que je fais avec ça. Il y a un droit de passage. Il y a un droit de passage. Signé entre les héritiers. Ou les héritiers hadou ba'ou. C'est-à-dire bin ou bin jar ou les maïarfouch, ils ne le connaissaient pas. Allez, je l'ai vu une fois, il paraissait sympa. Il y a un droit de passage, je dis qu'est-ce que tu en penses? أنا نصحته قلت له شوف قلت له ويا ولو كان يعطيوها لك بثمن أرخص ثمن في العالم même si c'est la maison la moins chère du monde. تو même يعطوها لك ب 10 000 francs. ما تشريش قلت له ما تشريش. تو droit de passage. تو غدوة ولادك يكسروا له اون فيتر ولا يصرا مشكل ولا يجوا عندك الضيافه يديروا الحس يجوا عندك الضيافه يقاريو في هذاك الكولوار وين تجوز نتايا ولا يطلع له الزبل الراس يكون مقلق تتحاكم معاه قلت له يدير لك مشاكل يفا تقاري تا فواتور يقول لك كاش دغوا باساج ما تجوزش دغوا باساج ماشي حل خوت باش تدخل لدارك رزقك tu accèdes à ton bien tu passes par ton voisin ماشي حل هذه ما كان لا اخوه لا تشكوبنهاغن ولا هم يحزنوا ça marche ماشي حل droit de passage n'est pas une solution ni pérenne ni solution sur l'instant T ni tout ce que vous voulez كما يقول لكم اللهم بنادم يبات للجوع ولا يمد يده باسكو غازكم بصح تمدوا يدكم تغلطوا مع شكوبيستان يغلق البال هذه النقطة لازم تفهموها لازم لي زالجيريان جيسبر كو راكم تقصروا بيناتكم وراكم فو ترانسميتي هذا لو ميساج باسكو سي لو سول موان باش يلحق لي ديسيدور بعثت انا دي ميل ودرت حوايج اللي ما قلتهم لكمش جو اوكين ريبونس ما هضروش معايا هذه ça veut pas dire qu'ils ne font pas le travail ou là ils n'ont pas reçu mon message j'espère que يعني ils m'ont pris de haut ما حبوش يريبونديو لي ماشي مشكل بصح جيسبر برك ils vont prendre les bonnes décisions هذا هو l'objectif تاعنا ما يريبونديوليش ما داوهاش فيا c'est pas un problème in fine انا mon objectif c'est que 2021 هذا السيستم تاع droit de passage هذا الكونترا ما نجددوهش ça marche غلطي درت لكم هذه البوبليكاسيون وعلاه باسكو ناتورجي هذه الشركه هذه انفيستات في دي سونترال ا غاز في شكوبيستان منذ مده داخله في لي زاكسيون من شامله القاعده. En 2018, elle a augmenté les capacités de une des centrales principales à gaz, à cogénération. درت لكم من ما قال درت لكم كل حاجه تصاور منا ne me reposez pas la question. Donc Anna, je vous invite à réfléchir en tant que des gens sensés ou des gens intelligents malgré ما تعرفوش الدومين. نتايا est-ce que ta voiture عندها une certaine puissance هذيك السياره تاعك دير لها une nouvelle cartographie tu vas la gonfler باش تولي beaucoup plus puissante pour gagner des chevaux يعني دير لها كيما يقول لكم des modifications باش دوبلي ولا tu triples sa puissance وانتايا الدراهم ما عندكش باش دير ليسونس en sachant que ta voiture elle va doubler de puissance ou la tripler de puissance ou la consommation تاعها elle va augmenter doubler ou la tripler بصح ما عندكش باش تفينونسي est-ce que c'est judicieux الناس اللي يديروا هذا الشيء كي gonflent leur voiture ولا كي مد دي غروز امبول في دارهم ولا قادرين نشقاهم كي تشري حاجه لازم تكون قادر نشقاك سينو ما تشريش شري على قيسك وعلاه لي اسبانيول augmentaient 2018 19 20 2 ans après à votre avis وعلاه هذه entre parenthèses les centrales à cogé sont dessinées pour durer 10 ans. Au bout de 10 ans, révision à millions. C'est des révisions à millions. Les turbines hadouk, mais touchish. Avec la turbine, au bout de 10 ans, tu es censé, le constructeur ou chirurg. Il va une équipe, il y avec la turbine, il dit un général électrique ou le directeur ou le Siemens ou la Alstom ou la شركات من هذا القبيل يريفيزيها يعاود يحطها ça marche باش c'est reparti encore et ça sera pas reparti pour 10 ans ça sera reparti pour 5 ans ça marche هاد لي turbines هادو ما تمسهمش شكون بيستان باش augmente la puissance c'est-à-dire il a mis d'autres turbines جدد c'est qu'عنده une visibilité sur 10 ans sur l'approvisionnement هاد النقطة لازم تفهموها عنده une visibilité de 10 ans
C'est-à-dire, à la belle ou les 10 ans à dos, les prix sont stables, ou à la belle ou il sera alimenté en gaz. Sinon, mais dirch, Naturgy, mais investige. C'est le mouachir qui m'a fait tilt faire ainsi. Donc je me suis dit, qu'il y a deux cas possibles. Ou, الحكومة الجزائرية تاع تبون الجراد ont été assez intelligents, فهموا الميساج وقراوا من الغلطات القديمة وفهموا باللي يقدروا يهلكوا المخزن. c'est-à-dire نحيوه من l'équation énergétique européenne يولي ما عنده aucun point واشياء من هذا القبيل ينقصوا له les 150 à 300 millions de droits de passage en nature ينقصوا له كاع لي زافونتاج يعني نهلكوا المخزن. الجزائر عندها المفتاح باش تهلك المخزن سي اوتومات نهلكوه. فهموا الميساج قال لك حنايا الكونترا يخلص 2021 نحبسوا. هذه النقطة الأولى. النقطة الثانية النقطة الأولى قال لك نحبسوا l'utilisation de Maghreb Gaz نحبسوه. وفي هذه النقطة الأولى سي بوسيبل كو متفاهمين مع ناتورجي بهذا لو نوفو كونترا اللي سينيوه. Mais par contre, on continue à approvisionner la centrale Shkopistanage. C'est-à-dire le droit de passage يحبس. نولو juste هذاك القادوس نستعملوه باش ناليمونتيو هاد السونترال هذه. باش ناتورجي elle fait كما يقول لكم elle fait tourner la centrale وتخلص الغاز. يعني ça fera partie de son achat global de gaz. هاد الشيء انا ما pose pas problème. Il me pose problème حتى 50%. بصح ما يبوزيليش بروبليم سي فيني. وعلى ما يبوزيليش بروبليم باسكو حبس دروا دو باساج. تقدر شكوبيستان هذاك تاع الغاز باطل سي فيني. يحصلوا بها يدخلوا في الحيط هما والاسبانيول. اسكو الاسبانيول يديروا لهم اون ريستور ولا هذا مشكلهم. هما واسبانيا يسو ديمير هذا ما يهمناش. حنا عندنا حنا تولي لافان عندنا نحلوا لافان وناليمونت هذيك لا سونترال. غدوه يصرى مشكل اكس ريزون بروبليم ونقسمها. هذه هي النقطه الاولى. النقطه الثانيه اللي خوفتني هي le patron de Naturgy donc a renégocié l'avenant pour continuer à alimenter l'Espagne jusqu'en 2030 avec des nouveaux tarifs chez Al-Qabil. C'est pas le sujet d'aujourd'hui. Mais en parallèle, il continue à utiliser Maghreb Gaz. C'est-à-dire, on a réinclus le Maroc dans l'équation encore pour 10 ans. C'est-à-dire, عاودنا لهم CDD وحده 10 سنين بالمفتاح. وهنا الكارثة خاوتي. هنا الكارثة au vu des changements et des bouleversements اللي راهم جايين في المنطقة في هاد 10 ans اللي راهم جايين. المنطقة تاعنا اللي très très visée. On risque de gros problèmes. On risque de perdre gros. On ne sait pas où comment vous dire. الحالة va évoluer dans les 5 ans. ما عندناش visibilité. هذا الكوفيد وهذه المشاكل اللي راهم نايضين في شمال في شرق dans l'est de la Méditerranée ne présage pas ما عندناش des bons présages en perspective. Ça marche حبابنا. On ne peut plus se permettre droit de passage ou de dépendre même de 50% برك من الغاز يعني التيو تاع الغاز اللي يجوز من شكوبيستان. هذا هو النقطة أنا كي مو بوز بروبليم. لازم هذا لو دروا دو باساج نحبسوه ستوب اون ذا بريك. سيتادير حبيت تشري حل ما تشريش شغلق باستا. هذه تجارة. جارك حب يشري بيع له ما تشوفش ساكولور ولا بونجا ولا يبقى بروبليم. كاين ان تعريف حل غلق. C'est-à-dire يولي vous allez voir le comportement تاع المخزن لو كان يحبس هذا le mètre gaz يعني يولي هو le vecteur principal de gaz algérien. تشوفوا الكومبورتمون تاع المخزن 2021 خاوتي كيفاش يجي يهبط راسو وكيفاش يركع ولا ديبلوماسي va changer vis-à-vis de l'Algérie parce qu'ils n'auront pas le choix. يقول لك نزيدو نغلطو يحبس لامونياك. زيدونا غلطو تحبس الالكتريسيتي. زيدونا غلطو تحبس الخدامين شكوبيستانيين. زيدونا غلطو سيتادير اون ا بوكو دو لوفي. بصح مالوغوزمون ما كناش قادرين نحركوهم باسكو هما كي ديتني لافان. لا سوسيتي كي جير هذاك لو ترونسون ماروكان كي تري امبورطون في دي ستاسيون دو ريكومبريسيون
ou fait des instruments de mesure. Comment vous dire, le pilotage et de la conduite, tu as le transport marocain-espagnol, qui est le Maroc, qui pilote. Quand tu as une publication, quand tu as 500 بنادم عايش من القادوس هذاك. دونك لازم خاوتين نحبسوا هذا الشيء. لو خواويزم هذا الاخوه انت خويا بصح لازم ندخل من الطاقه تاعك باش نروح عاطي لي بيت انا الفوق الوغ سي موا كي باي لو لوايي نو ما فيها شحال كل واحد في دارو وانت خويا حبيبي نتلاقاو نديرو يعني المؤازره والمعاونه بيناتنا يا با بروبليم على ريغور يا با بروبليم هذاك سي سا سخا ا لومور تاع الوقت اللي راهو جاي حنا نطلبوا دائما كو لي شوز سارونج اونتر لي بوبل وشكون الانسان اللي يتمنى التصعيد ولا الحروب ولا المشاكل نو بصح انايا جو سخي راسيوري نولي نرقد ترونكيل نهار اللي نقول بلي بلادي عندها زوج قوادس رايحين ديريكت ا نو كليون بور لانستون مينتيان لو غاز تونيزيان باسكو التوانسه ما دارولناش مشاكل بور لانستون بصح عندنا الكالسي اللي رايح ديريكت اسمها طالع السردينيا وطالع صافي التوانسه يغلطوا كيف غلط جوز مليح كواكو مازال كونترا دروا باساج ا ايتي رونوفلي مع تونس دونك شكوبيستانهم يتمناو تصرا لا ميم شوز باش يزيدوا يهلكونا واحد الهلكه ما تقدروش تيماجين وعلى ما داروش تصعيد مع بوليزاريو وعلى ما داروش اشياء من هذا باسكو يقول لك لو كان نخلطوها تو سويت بالك الجيري تغلق يصرى مشكل ولا على بالكم لي زالجيريان مقلقين شويه بالك سي بوسيبل كو تسا دونك هم يستناو هاد لا ديسيزيون كي تري امبورطون لا جايه وعلاه كان ميميسيس كل خطاب العرش والاخوه ون ديسكوت سور تو سكي فاش باسكو كانوا حابين ينيغوسيو على لو رونوفيل ما نعطيو لهمش لا شونس مالغري لاسباني مشتريه تاعنا وكيما دار عبدو السمار قالنا سي نوتخ كليون برينسيبال كداب سي نوتخ دوزيام كليون ابخي ليتالي باسكو ليتالي لا ستاسيون ديسباتشينغ كي اليمونت سويسرا اون بارتي من فرنسا المانيا اوتريشيا جوز من ايطاليا دونك تيوتا تاع اسبانيا اليمونت لاسبان بورتوغال دو بي تيوتا القوادس تاع طاليان اليمونت 4 5 بي دونك هاد النقطه لازم تفهموها الناس يسردوا دي فوا دي رونسينيومون ويخلطوا داكو خاوتي دونك لازم تفهموها لو بوين جيسبر كو يصرا حبيت نزيد لكم نقطه بزاف ناس اشاك فوا يسقسيوني والتيو دوزيام تاع بني صاف القادوس تاع بني صاف يا جماعه راهو يخدم دوبي 2011 وعلاه راني نقلل وعلاه راني نهضر انا وعلاه نحب نحي شعري 2011 هو يخدم الجزائر على بالكم ما يهضروش بزاف سون اوباك هادي تروك استراتيجيك ما يهضروهمش داروا اون نوفيل ستاسيون دو ريكومبريسيون بور اوغمونتي اي بور ديسباتشي في السود تاع بني صاف ما نقولكمش وين بالضبط pour augmenter sa capacité زادوا له à peu près 4 milliards de mètres cubes donc il est largement même supérieur la nouvelle station اللي حتولي تخدم على القادوس ماغريب اوروب سيتادير لي زونفوا تاعنا سون سيكوريزي والحمد لله القادوس تاعنا جايز في لي زون تيريتوريال رايح عند جارنا اسبانيا من هيه سون اوكان بروبليم داكور il est à pratiquement 500 mètres de 400 mètres de profondeur معسوس il y a aucun souci l'armée espagnole تاع اسمها l'armée algérienne قادوسنا رزقنا notre accès direct à notre client ما كان حتى مشكل ça marche كما قال لك ناس زمان ولا تشوفوا هذاك البروفيرب قال له وين راهي ودنك قال له ها هي ماشي tu fais le tour de ta tête de l'autre côté tout le ودن الاخرى faut être logique et pragmatique ça marche خاوتي logique et pragmatique كاين نقطه واحده اخرى اوسي هذه سي اور سوجي بصح سي اون انترلود المشكل اللي صرا في البيض الله يرحمهم الوفايا هذوك ولي 16 بليسي كما يقول لكم ربي ان شاء الله يشافيهم ويرجعهم لديورهم اذا كتب الله جيسبر كو لونكيت تري سيريوز سورا بوسي نضمن لكم هذا حي جديد واحد الناس كتبوا لي ولي تخاف ما كان لا تخافوا لا والو ما كان لا طرافوا لا والو القادوس هذاك ندار دوبي دي زاني مديور ما كان حتى مشكل سادي صرا او سان دون ميزون ميم هذيك الدار كانوا كاريين فيها الناس دونك سو je ne donne pas plus de renseignements هذا المشكل كيفاش صرا دونك لونكيت حنا حابين نعرفوا كيفاش صرا المشكل صرا à partir du compteur للدار ماشي في الزنقه من الكونتور للدار الديغا صارت من qu'est-ce qui a été touché
ما راهو لا مشكل de structure ni d'infrastructure en elle-même ni d'installation مشكل facteur humain. Est-ce que facteur humain غلطة واحد جاي يخرب ولا ما نش عارف انايا a fait une source de chaleur يعني il a fait un triangle de feu parfait, source de chaleur, carburant, combustible غلطة ولا voulu ولا حاجة أخرى. هذه l'enquête nous dira. J'espère que les autorités inchallah يديروا خدمتهم. Mais ولكن c'est facteur humain. Sonatrach et Sonalgaz maîtrise parfaitement les ouvrages. Massarouj des ouvrages majeurs depuis que Sonatrach elle exerce. نقدروا نكريتيوهم كيما نحبوا بصح في نطاق الغاز on est à la page عندنا كيما يقول لكم accès au dernier type de tuyau, au dernier instrument de mesure et de sécurité de capteur. Sonalgaz عندها الريزو شباب. الريزو القديم تاع لي فيل القدم مالغري كو قديم ومازالوا يخدم ليومنا هذا. الناس مازال عندهم دي كونتور كي دات 50 60 سنه اون اريير ما صراش مشكل. هذا مشكل قلت لكم فاكتور هيومان. دونك جيسبر ان شاء الله كنا نعرفوا صرا اسكو سيتي كريمينال او اكسيدونتيل. بصح نيوموان واش درت لكم لا بوبليكاسيون هذيك سامي لو تروب كوم بار هازار يعني اشياء deux incidents gaziers. هاد الاشياء هذوك لي رابط اللي صراو لي كيدنابينغ وهاد يعني ميم لي ميوتيلاسيون اللي صراو تو سي كون ميم ان بتي بو بيزار في المرحله هذه قبل الفوت تاع الدستور تو avant le vote de la constitution et tout. Donc خوتي soyez très vigilants. وكاين نقطه برك اخيره قبل ما نخلي خوتي لي بومبيي شفت انا لا فيديو هذيك لي بومبيي نتاع لا فيل جاو بلي لونسان انسوندي تاعهم هذوك يطفيو في الغاز. حبيت يعني النقطه هذه جوست اونتر نو يعني بيناتنا نقصروا بيناتنا. هاد الشيف تاع لي بومبيي وهاد لي بومبيي ترحم بابكم وين داروا لا فورماسيون تاعهم. انا حبيت يعني واحد اكسبليكي لي هاد النقطه. لي فيديو سون ديسپونيبل سور انترنت. ان rupture de conduite de gaz ما تطفاش لا بالنار لا بلاموس ولا بيحزانون يا جماعه. هاد البومبيي هادو وين تفورماو. Les pompiers, normalement, au cours de leur formation, ils font une rupture de conduite de gaz. Le seul moyen d'arrêter l'incendie, c'est de couper l'alimentation. ما عندكش حل واحد آخر. كاش نهار لا قدر الله تصرى لك فيت دو غاز في دارك وراح تجري للكونتور كوبي الغاز. خلي هذيك لا فيت تخرج، ما عندك ما دير لها ما تروحش تخرب. حل تواقي تواير وقلع. هذه هي واش دير. Donc normalement les pompiers auraient dû ou la police يروحوا يجيبوا واحد هذوك الخدامين ولا لو ريسبونسابل تاع سونالغاز تاع لا ريجيون يجبدوه من ودنيه يقولوا له اقفز روح تجري غلق لا كوندويت برينسيبال دو غاز و تو ايفاكو كاع لا بوبولاسيون. ما عندك ما دير، ما عندك ما تسيي طفي، ما عندك ما تصوفي باسكو زوري بي فير ان سور اكسيدون. شفت الناس زادمين بلي زيشال والناس يتجاراو ويعاونوا في لي بومبي. ما تعاونوش يا جماعه تصرا مشكل. بالاخص غاز ولا محروقات ولا اشياء من هالقبيل مي سورتو الغاز طونك لو فلويد دونك لو فو هذاك اليمونتي ما يحبسش الغاز. ما عندكش مويا تحبسه. لا بريسيون اي انورم اللي خارجه ديبي لي انورم. ان غاز كي سديتون يعني سورتو avec une flamme au bout. Le seul moyen باش تحبسه c'est de couper l'alimentation. وماشي نتوما تكوبيو l'alimentation ولا لي بومبيي سي لي سالاريي دو سونالغاز يعرفوا منين يجي الاليمونطاسيون تاع الحومه هذيك يروح يغلق. ولي بومبيي وخدمتهم والناس وعي ولادكم اهربوا لو بلو لوان بوسيبل. ما عندكش واش دير. هذا ما كان باسكو دي فوا يقدر يصرا روتور دو فلا تكون اون بوش دو غاز ان بتي بو بلو لوان ولا هذا ما كان. اهرب لو بلو فيت بوسيبل تو كوب لو كوندويت. هذه هي ما ديرش يعني pour limiter les risques de suraccident, ce qu'on appelle qu'un accident, des fois il y a un suraccident par derrière. Ça marche, c'est-à-dire الناس يصرى هذاك الحادث يزيدوا يجيو كاع en même temps pour donner ou la porter secours. يزيد صرا deuxième déflagration ولا مشكل واحد اخر يزيد au lieu d'avoir 2-3 victimes tu vas te retrouver avec 30 ou 40 victimes. Ça marche خاوتي. Donc نطلب من سونوطات suite à cet incident يديروا une campagne publicitaire وين يوعيو الناس. ونطلب من les pompiers يعني les grands responsables تاع الحمايه المدنيه في وزاره الداخليه
يديروا une formation les pompiers مع الخدامين تاع سوناغاز يفهموهم تيو تاع غاز فويت ما تستعملش لا لونس انسوندي، ما عندك ما دير بلا موس تاعك ولا بالماء تاعك، تقدر ترميه البحر كاع ترميه لا فويت كونتينيورا كوميم. Ça marche comme j'espère que le message هذا وصل و j'espère qu'ils vont accentuer هذه النقطة هذه. La mousse ou l'eau peut être efficace في les hydrocarbures, fuite تاع gasoil ou la fuite تاع المحروقات ou la fuite de كيما يقول لكم de ou la incendie domestique يشعل الحطب ولا اشياء من هذا القبيل tu peux l'utiliser. بصح gaz كاع les gaz que ça soit hydrogène ou la gaz naturel ou tout ce que tu veux. إذا خرج le gaz a décidé de sortir يخرج ما عندك ما تحبسه يخرج يدير une explosion بعد flamme. Tu coupes la source. Ça marche حبابنا. J'espère que la vidéo هذه a été bon pas très instructif ما جابتكمش حاجة جديدة بصح فهمت لكم quelques points supplémentaires. Je vous dis à très bientôt. الله يحفظ بلادنا من الأوباش. السلام عليكم.